ጸጋናይ አምላኽ አሉ ምሳና ኣይሓደግናን ኣይሓደግናን ይባርኸና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፈናን አይገድፈናን ይባርኸና ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ተኻታልቲ ናይ ጸጋ ዘመን መግቦት አገልግሎት ምሳኹም ዘለኹ ከም ተለመደ ሓውሁም ዲያቆን ዮናስ ከም ፈርጃ አምላኽ ለማዓንት ድማ ሕፅር ዝበሉ ሓደ ክልተ ቪድዮ ሒዘልኩም መፅእ ኣለኹ ካብዚ ቪድዮ ድማ ክትመሃሩ ኢኹም ክትጥቀሙ ኢኹም ዝብል እምንተለኒ ክሳብ መወዳእታ ክትከታተሉ ብትሕትና ይመፀን ምናልባት نتخاطلتي زي متن فيديو كون خالي نزي يوتيوب channel زيون زي متن كوني خالي نقولن كمتي باولوس زبولو نتوم عليتي زخونو انت اغناخو امو كاونك اقل انت ربحكو إلس نعخونا احزاب ابلوكم على خمس بلا كابتم احواتنا قل انت ربحنا إلنا انو صرحو صرح سرزخونا نزنايس اقازمن ተካተሉ ናይ ጸጋ ወንጌል ዝተረዳእኩም ሰባት ድማ ክትጸመሙና በዚ ነገርና ገዳይ የቅረታ እንዳሕተትኩ ተአግስት ድማ በተአግስት ኻ ክትጽበይና ነገር መገዳይ መልእኽተይ መሐለፍ ማለት ከም ባልያ አምላኽ ለማዓንቲ ኦርቶዶክሳውያን ብሙስሊም ይፋትና ክስበኹ ከለው ኢና ክንርኢ እንታይ ዓይነት ስብከት ከም ዝኾነ ድማ ሓቢርና ክርኢና ሰናይ መከታተል ይብለና سمعنا أنا نقرأكي بايبل تنببنا حق تزاربك يا حسغي وداسي مريم بايبل لا يبلت ولا وداسي مريم وداسي مريم تدي تانكدا اسبي سام فلتتي تفن بالكو خمس مسترخوي كمان كم مزحف كدس ن موداسي مريم قبليتسكي وداسي مريم من دي صحيفه ساندي ردايتي ساندي ودي كلش غير من كاي ساندي انا كون وداسي مريم ان مريم اي تفكر يا كوي بلكم كلنا نفكرنا ان مريم انا زبلكم جن مزحف كدس حجي تايلكم يوم تامن قال املاحي حقي اندي قدي ني املاح قالي لا اغزابير قالي وداسي مريم جن انا سيب لك الله مزحف كدس كله بلك الله كله ينبوي كدكس كتس زنب باقين وداسي مريم أجي أنت تنبي بأبو وداسي مريم كله من السمايات الكجاتي بقول يا زنب إيش أجي أبو حبيبي إيش أبو وداسي مريم حجي مثال خبتن ببيع حنتس كتفوت يعني قرني ترى خلص مرمرن اللي قاطعنا لك هذه ورمال اللي تايز أجمع الله قبل بيت قبل صورتين عاد راح يسنقرانا اوكي ماشي يا مسابا ينقرني اوكي نفعتي كل نقرات يا كم زناب سب كيد كان من نسح جلس هيتعامل لي كل نقر كنا فتاري مالتي نبا نفتر ديت تلينا نعم فتار ندج نفتار بل نبا املاك اغزابير بل هو ما انا نفت تصليها كما سبا يسمعكني فتاري يسمعك لك لهكو من اخ ما يسب كل فطر سب اني قد بيجيك اغزابير فتاري من اخ كما يسب كل فطر اني قد انت هيدي كل فطر انا لكاس ندي مريم يتصلي لا لك كما حسب يتصلني قال كان انا ندي مريم بطرح بايتصل ادي مريم املاح ده ادي املاح اوكي مو زاس واي يعني حجينا املاح دي خاطر تصلي ولا اسند املاح ندي املاح تصلي انا ساره دايتي صبوق سخان ودات لمن لي انا نعلم منها سخان ودات لمن لي اوكي كاب حجي كاب تلاما مولوسي نمتا قتا نفطاري ديت لمن يا كما يتحايشه ريهم لهم زمن اسيزيا حتى تامني صار مسلكم هون
ወይ መማራና ወይ ወለዳ እዮም ብርግጥ ንሳውን ክንሰብ ስለ ዝኣኸለት ንሳውን ካብ ትሕቶ ይተምልዎን እያ ግን እቲ ትዛረቡ ዘላ ዘረባ ታተ እንዳበለት ስለ ዝዓበየትሉ እተኸምስዖን እተጉስዖን ትምህርቲ ንሱ ስለ ዝኾነ ካብ ወፃኢ ንዓኣ የለን ሪኹም ኣለኹም ኣብ ዝቐረባ ጊዜ እውን እኳ ንኺዳነ ምህረትን ንድንግል ማርያምን ትስእሊ እየ ዝብለኩም ዘለኹ ነንመን ኣንስቲ ገይረን ዝተረዳኣ ኣንስቲ ኣነ ይፈልጥ በቐረባ ናይ ድንግል ማርያም ስእሊ ካልእ ሰበይቲ ኪዳነ ምህረት ድማ ካልእ ገይረን ዝርዳኣ ኣደታት ኣጋጥመናኒ ማለት እዩ እዛ ጎርዞ ንስያ ትብል ዘላ ዘዕብያ ንሱ እዩ ባይደወይ ካብታ ኣዛረባ የቕራታ ሓፍተይ ተንብብ እንትደኣ ኾንኪ የቕራታ ግበርላይ ካብ ኣዛረባ ግን ውዳሴ ማርያምን ተንብቦ ይትመስለን ካብ ውዳሴ ማርያም እንታይ ከተንብብ ምስ በላ ኣብኡ ኩሉ እየ ዘንብቦ ኣብኡ ንዘበሰማያት ገለላ ጠቂሳትሉ ማለት እዩ ውዳሴ ማርያም ተንብቦ እንትደኣ ኾንኪ እዛ ሓፍተይ ብረኽቲ ጸሎት እውን ኣይኮነን ውዳሴ ማርያም ውዳሴ ማርያም ጸሎት አይኮነን ንግግሪ ጸሎት የብሉን ማለት አይኮንኩ ነገሩ ግን አብነት ፈቀደ እግዚ ያጉዞ ለአዳም ህዝነ ወተኩዘለ ወያጎ ሀወዘ ተካት መንበሩ ሳይል ለና ቅድስና በላይ ኸይድ ሳይል ለና ቅድስና ተጅለን ምን ላይ ቅድሙ ዘለ ፈቀደ ልጀመረ ግን ካል ሐሳቢ ሰረቀ በስጋ እንዳበልና በሐፈሻ እትውዳሴ ማርያም ተራምቢት ከውን ጸሎት አይኮነን ኩሉ መጽሐፍ ቅዱስ ዝተናኽፍ መጽሐፍ ቅዱስ ዘብርህ ሐሳባት ይዘለው እዛ ሓውና ስሙይ ሓስኩውን ናፈጣሪ ዘይትልምኒ ምስበላ አየና ድንግል ማርያም ዝልምን እሞ كما خسبك أي سمعكنيو نفت أرزي تلمني مسبلا إذا حفتنا قطة إلاتو من يسب أنا كنا بدنجل مريم ديس اللي إلك من يسب إلاتو حاولنا أعرف فرح الأولى دنجل مريم أملاك ليها إلوا ريخم لهم نزينا نملدنا إحنا نجزع رأسخان عبت مرتخان تتأنقق استوالت ميتس نزي نقدم نبعلنا مو عبت إنم محال فملأختي نصنع كاود ما عبت مرتنا نتأنقق انتري كون نسبنا نابزي وصوع عزقتين أغنطون مودا تقنا حونا إلا قصر لا يزول يئر ما يزول نفت أرخت لمن لكي كابتن لما منون السخنا بدنجل مريم دنجل مريم كان أب إيسوس كابتن لم إيسوس كان أبو خمس لمن قد تمس أملاك اختراع خويزة حيش يزلا زلو برجس مصحف قدس كوم يزبل اتا أورثودوكس بيتكسيان تاع قداميتون كوم يلا تستمر هجي تبلو أي تبلون يا خنبل أقبال هيكون مصحف تاعهم بعضنا سلا ذنبنا بعضنا كل قاتل يكون توم زببنا يمكن تلمنا يجزي أبيركم زخون أمز نورنا نقولوا بن الحرز مسا أستمروا تحتجن ريحنا لهم دنجل مريم متى تفتعري ملء تفتران إلو ملك كمنا أب ملك حسب ما كمنا أب حسبي النابلة ندنجل مريم ناب أراماويت كم سلاي دلي إزدي حرز مسأناي أورثودوكس مورو سلازي نتنقق كلهم من حزبنا يخمر لهم إذا حفتنا إذا سلازبلت نزا حونا مسارحت لما سيعبو انتاي بالكم زلو نملكت سكن كاتاتل
كنزارب كاب تأمرات مريم غيركا كاب ازي كاب مصحف قدوس كافري تقبرك هذا مصحف زي كاب زي كافري تقبرك ابزي يبصحكاني ابزي مصحف زي يبصحكاني نابزي كيتبصح كل ابزا قميطهم كالو داسيت تحستو انت يالو وزي ايتفلتني خا بزي اتعصي خلها صلوت كابزلو زدلي كابزلو جن انت تفلتت سي بزعبه يوسف تفلت هاينكا ابزلو بزعبه دنجل مريم تفلت هدريخا صميقوم ابزي اني استيا قميطهم كالو انت كم تقبر كل نغرات ابزلو كل نغرات زدلي ابزلو جن ايتفلتو عليهم كافر غيركم الله زي اذا خابزي كافر غيركم الله قوم نغر كنزارب وحق دينا كنزارب ولا كنحسوا سلازي تقرمون احنا يوحنس وانجيل 17 سلسته املاك حق السخاب بين خاي خاد بلدو خندلك تقرموا ايام بابكمان ازيا كفر سلدي غبرتكم كابزيا موزي حلف حريفك درساني تاتم تيوم لكم عنده قد لي زي كحال حقهم منتخب زودي تخكري زارب زارب نسو نزا حج زلا بتكسيان يخون ذا زلا نتقدم دي فلطاني إذا حج زلا بتكسيان أب أودا زلا أب أود التخيل زلا جن إذا حونا زولي قلبات تقال استير لونا يكون كن زلا نزت مرتزق على الصلاة اللوكو جن فرحات عشان نفوهم أبجوزهم كانوا بحم دائم زلمبر كورس يفتون نكرستوس هيوتهم كوفيو عيفتون انتس بزنا انتس بنواي انتس نايبة سب تسعنو كوزهم عيكالن برتحقنا فلطوو مهاليت كوكومو خلو انا تقونزو قداسي خقدس خلو دما انا نبعو اتقال جيغا سلازخونه زونزو اتزبلو قالن اتزامنون سلدي سامع علوم يقونزوم زنبعو اتززيمو زيمان اتزامنون سلدي سامع علوم يقونزو سلازخونه انا نبعو زقدسو خاناتن ززيمو مرجتن كو علو كوصو غنا يفتون كدغمو انتس زنقوم دليوم انتس ገንዘብ አስጥዕዎም انتس نبيتسب سحب غوتتو افرحዎም كوفي لمالو حلنهم ግን معالتاونا وقسو مايدي بيت ክርስቲያን ናዘላ ግን ሕጂ ኣብዚኣ ሪኻ እንታይ ብለና ኣሎ ናብ መጽሐፍ ቅዱስ ንኸይት ኾዱ እዚ ናይ ድንግል ማርያም ጸሎት ዲ ወይ ድማ ድርሳናት ካቨር ገይሩኩም መጽሐፍ ቅዱስ ክትሪኡ አይገበረኩም ዘሐፍትና እንታይላ አነ በዘይ ካወዳሴ ማርያም ካለ ዝፈልጥ የብለይን ክድቅስ ክትስ ውዳሴ ማርያም ጥራይ ሐዘንብ ስለዚህ ፕሊዝ በክርስቶስ ኢየሱስ ንለምነኩም አለና ለተዝሞታልኩም ክትኮኑ አይ ማሪሳ አስተባለ አቦ እንታይ ከም ዝወለደ ነገረካ ካብት መጽሐፈ መነኮሳት እብለከ በእንተ ፈጣሪ ዘፈጠረ ኩሉ ስለእት ኩሉ ዘፈጠረ ፈጣሪ ሓደ ነገር ከነገረካ ይብል ወበአፍቅሮቱ ቺያከ ነጻ ሀቤከ ናኻ ስለዘፍቅረካ ድማ ናባኻ መጽ ጻ ውስተ ሐሰሳሁ ለዘመጽ ለሐሰተከ ለተናኻ ከደሊሉ ዝመጽን ስኻድማ ነው ኹደለ ውጻ በእምነት ነው ኹደለ ውጻ አሜንን እወን በመባል ነው ኹደለ ውጻ በመእዛዝ ነው ኹደለ ውጻ በፍቅር ነው ኹደለ ውጻ اسم توارد هبا حسارك كما تتلاعل أنت حبل لأنه نسخابنا تلعلنا متان لعل كتبل نسخابنا تخبرت متان كتكبر اسم توارد هبا حسارك نسودم ما بناتك وردت ورده بناتك حسارة حسارة إذا زخانة حدا نسودم ما إيسوس كريستوس يزبال سلازنا إيسوس كريستوس نملس ውዳሴ ማርያም አይተን ቡቦ ይወልኩኻን አንቡቦ ፍለጦ ውዳሴ ማርያም ናብ መጽሐፍ ቅዱስ ክሳብ ዘወሰደካ ግን በመጽሐፍ ቅዱስ አብሊካና ውዳሴ ማርያም ኪድ ድርሳናት አይተን ቡባ ይወልኩኻን አንብብ
ድርሳናትና መጽሐፍ ቅዱስ ክሳብ ዘይወሰደካን ግን በመጽሐፍ ቅዱስ አብልካና ድርሳናት ኪድ በክርስቶስ ኢየሱስ ደጊመ ለምነካለሁ አማን ተዳኾንካ እዚ ፌክ አማን ተዳኾንካ አግደፉ አናንቶም ሐቀኝነት አታአምኑ ሰባት ብጽሐት እዚ ዩቲዩብ ካብ ጅምር ደውሎም ዝረኸቡሉ ብዙሓት ሰባት አሉ ብጣዕሚ ከብድኻ ዝበሉ አብይ ኔርና አብይ ሓጊና ዝብሉ ንመማሃራሮም ዘማረሩ ንመዕበይቶም ዘማረሩ ሰባት ብዙሓት እዮም ስለዚ ሓደ ጥቕስውን ክደግመካ ዮሃንስ አፈወርቅ ዝተባሃለ አቦ ዝበሎ ቃል ኢትንብብ ለመንሂ በዘኢለበውከ ወኢያኢመርከ ከመ ኢትፈር በርእስከ ይላል ብዛዕባ ዘይትረዳእካዮን ዘይፈለጥካዮን ነገር ንማንም ሰብ ምንም አይትበል ድሓረ ከይተሓፍርን ከይትዋረድን እቲ ሕፍረት ክልተ እዩ ሓደ ኣብዚ ምድሪ እቶም ዝመሃርካዮም ሰባት ንስኻ ጌጋ ምሄርካዮም ንሶም ትኽክለኛ ነገር ምስተረድኡ ስለምንታይ ጌጋ ትምህርና ኢሎም ክሕፍሩኻ እዮም ሓደ እዚ እዩ ካልኣይ ግን ኣብ ሰማይ ከይተሓፍር እግዚኣብሔር ኣምላኽ ክፈርደካ እዩ ዘይኮነን ዘይተባህለን ንዓይ ሸፊንካን ፍጡራት እትገልጽ ዝነበርካ ዘይተባህልካ ስለምንታይ ሰሪሕካ ተባህልካ ፍርዲ ክትቅበል ኢኻ ስለዚ ብክርስቶስ ኢየሱስ ኦርቶዶክሳውያን ሓትና ናብ መጽሓፍ ቅዱስ ምፁ ኣብ ትሕቲ መጽሓፍ ቅዱስ ተንበርከኹ ኣብ ትሕቲ ጸጉኡ ተንበርከኹ ኣብ ትሕቲ መንፈስ ቅዱስ ኣጽልሉ እዚ ኸብል ይደላኣነ ቀፂልና እስከንሓልፍ ናብ ሓደ ናይ ኣቦና ሓሳብ ናይ ብሓቂ እስኻ ሓጢኣትካ ዝተኣመንካ ካብ መንነትካ ዝኾነ ኣምላኽ ከተስምሮ ከም ዘይትኽእል ዝፈለጥካ እንድሕር ዳኣ ኮንካ ስለዚ ኸ ንክርስቶስ ብምእማን ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ህያው ከም ዝኾንካ ክርስቶስ ምእንቲ ሓጢኣትካ ከም ዝሞተ ንጽድቅኻ ከም ዝተስአ ንስኻ ድማ ንዕኡ ከም እትነብር ዝኣመንካን ዝወሰንካን እንድሕር ዳኣ ኮንካ በታ ጸጋ ኣምላኽ ንስኻ ከዓ ተዓይ ዳኣ እምበር ግብሪ ዘይብሉ እምነት ናይ ኣጋንንቲ እምነት ጥራይ ተባሂሉ ማለት እዩ እንጂ ዋላ እውን ርእይተ ቢልናዮ እኮ ፍርዲ እኮ ከከም ግብርኻ እዩ ፍርዲ እኮ ከከም ግብርኻ እዩ እንታይ ማለት እዩ ከከም ግብርኻ ፍርዲ ንኣመንቲ ድዩ ንዘይኣመንቲ ንኣመንቲ እምበር ንኣመንቲ እዩ ምክንያቱ እቲ ዘይኣመነስ ብሰንኪ ዘይምእማኑስ እንታይ ኮይኑ ኢልና ኢና ድሮ ተፈሪድዎ ኢልና እንዲና ሱዳ ስለ እንታይ ክፍረድ እቶም ኣመንቲ ግን እንታይ እዩ እንታይ ድያ ትብል ዘላ ኣብ ማቴዎስ 7:21 ኣቦዋ ከመለኹም ትምህርትኹም ኣብ ዩቲዩብ ክሰምዖ ከለኹ ናብ ጸጋ ዘቆረብኩም ኢኹም እግዚአብሔር ኣምላኽ መሊሱ ናይ ጥበብን ናይ ምስትውዓልን መንፈስ ክበኩም ጸሎተይ ናይ ብሓቂ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣብኡ ተሰዊራ ኣሎ ዝበለ ኢየሱስ ዝተባህለሉ ኢየሱስ ክርስቶስ ብዝግባእ ክትፈልጥዎን ክትገልጽዎን ምኞተይ እዩ እምነትን ግብርን ወይ ድማ ጸጋን ግብርን ክትብሉ ከለኹም ኣብ ናይ ኦርቶዶክስ ኣስተምህሮ ሕጁን ካባኹም ከም ዝተኸተልኩዋ ኣብ ናይ ኦርቶዶክስ ትምህርቲ እወ ንሕና እንድሕን بأمنة ኢና ጽቡቕ ናይ ዘለዓለም ህይወት ግን ብግብርና እዩ ዝብል ሓሳብ እዚ ድማ ንውዕለት መስቀልን ንሞት መስቀልን ኮንቱ ዝገብር እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝወዓለ ካብ ናይ ኣዳም ኃጢአት ጥራሕ ንኸድሕነና ኣይኮነን ሪኦም ኣለኹ ትኽክለኩም ዝብልኩም ሓደ ሰብ ምስ ኣመነ ብሰናይ ግብሪ ክመላለስ ኣሎ ኣሚን እሞ ከም ድላይ ይኹን ዝበሃል የለን መጽሐፍ ቅዱስ ከም ይበለና ንያ ግን ከሓተኩም እንዶ ውላድ ይህልወኩም ይኾን ኢለ ተስፋ ይገብር ውላድኩም ኣብ ገዛኹም ዝነብር ዘሎ ውላድኩም ከም ዝኾነ ንኸረጋግጽ ዲ ወይ ወንዳ ሓነር ሕቁ ኸባኹም ናባይ ክመልሶ ወደይ ምሳይ ኣብ ገዛይ ዝነብር ዘሎ ወደይ ከም ዝኾነ ንኸረጋግጽ ዲ ወይ ወደይ ንኽበሃል ዲ ምሳይ ዝነብር
ወላደይ ንኽበሃል ንዓይ ዝእዘዘንን ወይ ድማ ዝሕገዘንን ምሳይ ዝነብር ዘሎ ንዓይ ዝለኣኸንን ኦረድ ወደይ ስለ ዝኾነ እዋይ ዝወደይ ንኽብሎ እውን ኣይኮነን በክርስቶስ ኢየሱስ ምስ አመና እግዚአብሔር ድማ በመንፈስ ቅዱስ ምስ ሓተመና ውልዱ ይገርና እስከ ካል ምሳሌ እንጠቀም ሓደ ተኽሊ ምስ ተኸልናዮ ይጸድቅ ምስ ጸደቀ ድማ ይፈሪ እዚ ተኽሊ ዝፈሪ ንኽጸድቅ ድዩ እዚ ተኽሊ ፍረ ዝፈሪ ንኽጸድቅ ኢሉ ድዩ ኣይኮነን ንሕና ውሉድ ስለ ዝኾንና ኢና ንሰርሕ ንሕና ስለ ድጸደቅና ድማ ኢና ፍረ ጽድቂ ወይ ድማ ግብረ ጽድቂ እንገብር يقرأ جرى صدق فرد صدق يعني ولا نحنا فرد صدق إن فرد سلد صدقنا هنا إن سرح إن ملارس دما ولد سلز خلنا هنا نكرستوس بمؤمن بتسجعهم زدحنكم إذا وبت أملاك ينبر كواخاتكم ما يكونن حدا كوا خيمة كحسي كاب جبري يكونن لنا آمين كتيرنا ما زب كلا لفرد عصرة حقي نتي أملاك قدم زدالو سناي تغبرات إنا فصلنا من تخنا برسي بكريستوس يسوع تفطرنا فطرات أملاكنا سلازي سناي تغبرات إنا فصلنا نبر مصحف عزيزنا إذا دما بزعرنا زي كونس تاعنا زلو صقاي زستمرنا نقول سب زدحن صقا أملاك تغريص الله أبزي مدر زي أبز عالم زي دما علما منتن كحدتن حدقنا بصدقن بقدسنان بمنفساوي هوت نخن مالس يستمرنا البيبل إذا صقا زخاوانا خوينو يستمرنا ممهرنان امبار اتجيغا ابزي زول حد بمؤمن كابنا ادم حطيات دحنا زل عالماوي هوت جن اب غبرنا ايو زمركوس انترايلنا باولوس انتاي كبلنا امسچه بجبر هج أوريت يصدقوا لكنتو تش موت كريستوس بار بجبر حج يصدقوا انت لأخوينهم مو كريستوس لخونتو إذا موته أنا جن نتسقى أي كحدني بالباولوس كلاتي أمراف كلاتي حاجة أتم حج بنفسام كتصدقوا تدليو كاب كريستوس تفليكم يوم كاب تسقى لما وديكم يخم كأولم كلا تعمرات حمش سلازي أي تسرحي بلنا تأبانا زلوخ نسرحون يقددنا يبرات عنا سنة مقبار مولنا نكروستوسينا وكون نمثل سوينا نقولوا جن أمنت بزي جبري كنتي كم زولكمو باولوس لما أمنت مسجبري كنتي لنا له رومية 14 تملكتو ጸጋ ኮንቲኒወር ጸጋ ኮንቱ አይነወረ ታው ስለ ፍርድ ኢና ተባሪብኩም ክፍረዱም ከኮም ግብረም ከፍርዶም ይልኩምና እወ ግን ስለ አይናይ ፍርድ ይኹም ተዛረበሉ መጽሐፍ ቅዱስ ከነጽና ከለና ሓሙሽተ አይነት ፍርድ ኣሎ ኣብ ክርስቶስ ተፈረደ ፍርዲ ናይ ዘመንና ሙሉ ፍርዲ أمنتي بسقوم زفرد وفردي أمنتي بسرحهم زفرد وفردي ناي أحزاب فردي ناي سعدا زفان فردي زبا الله من مصحف كل ساستمرو سلا أي ناي فردي أخم زارو بزولهم أمو داتون تايت ملكيته بوشي جينا مصحف قدس بتخكل كان يترداكم يقطع سلا من تايت بلون أمو داتات تاسك ما تاسي شو ما تيوشو حتى اسران حدني فقال إذا أبصر ما يزول لأبو يزفت من بر قويتاي زلنا من قصة أملاك أعطم يزبل إذا قال زنمان كم زخنا ونقع أي فرد أننا أي من قصة وانجيلن أي تسقى وانجيلن أي فلالنا سلاسي مصحف قدس بزقباء كتمصو بزون مخرين تسقان سلامنا يقويتنا إيسوس كريستوس بدقامي مسكول لخن يخون سلام